هو جنهن ڪيو بيمار آ منهنجي دوا سوئي ڪندو ادا جنهن ڪيو بيمار آ منهنجي دوا سوئي ڪندو. يار ڏنو ڪاڏي ويو ان کي فون ته ملايان ته سڄو غيب ٿي ويو آ پر ٻه ٽي ڏينهن ٿي ويا آهن ته ملاقات ئي نه ٿيو آ ڏنو سان هڪ اٿس اهو پنهنجو هڪ ته ٻڙي آ هي ٽي هي ٻڙي وري هي ٻڙي هي چار هي ست هي اٿس آخري هي ها هلو ۽ اڃا رنگ ٿو وڃي ڇا کڻ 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 پٽ کڻ هي سڄو ڏينهن واش روم ۾ هوندو آ غائب. هلو ها وا صابو ڇا حال آ. ابا ڏي خبر ڪهڙي جهان ۾ ويٺو آ تون. يار مان اڄ ڪلهه هيڏي قرنطينه ۾ آهيان. هيڏي قطرينا ڏي ڪاڏي ويو آ لڳي ئي نه ڪو بيماري نڀاڳا هيڏي وتي ٿو گم ٿو قطرينا ڏي. اڙي قطرينا نه يار قرنطينه قرنطينه ۾ آهيان. اهو وري ڪهڙو ملڪ آ هيڏي ترڪي ۾ آ اسپين ۾ آ اٽلي ۾ آ. اڙي ملڪ ناهي يار اهي تون به چنبا چنبا ٿو گهرين پر آهين پري ڇا ڪيان توکي يار ملڪ ناهي بابا گهر ۾ آهيان معنيٰ مان هدي ۾ آهيان هدي ۾. جدي ۾؟ اهو وري سعودي ڪڏهن ۾ پٽيو ٻڌائي به نه. ڪمال ڪيندو آن تون به يار اهي ٿپان رکان ۽ توکي به يار. بابا جدي ۾ نه يار معنيٰ هدي ۾ معنيٰ پنهنجي گهر ۾ آهيان. زال سان ڏند ڏئي ويٺو آهين ڇا اندر؟ يار توکي ته خبر آ نه سنڌ حڪومت بابا هي لاڪ ڊائون ڪري ڇڏيو آ جيڪو. ها ڀائي اهو ته ڀلو ڪم ڪيو آ سنڌ حڪومت اهو پنهنجو بيماري جو نه اهڙو آيو آ الله رحم ڪري. ها ان ڪري معنيٰ مان پنهنجي پاڻ کي گهر ۾ قيد ڪري ڇڏيو آ بابا سٺي ڳالهه اها آهي اسپتال ۾ ويهڻ کان ڀلو آ ماڻهو گهر ۾ ويهي ني يار. ها اهو ته تون ڀلو ڪيو ڀلا ڏي خبر اهو وزيراعظم پاڻ وارو ڇا ٿو چئي. وزيراعظم معنيٰ چوي ٿو ته گهٻرائڻ جي ڪائي ڳالهه ناهي ۽ ٻيو 3000 رپيا ٻڌو آ معنيٰ ڏهاڙي واري مزدورن کي ڏين ٿا اهو 70 لک ڪي مزدور آهن ڏهاڙي وارا ان کي مهينو 3000 رپيا ڏيندا. هل اهو به ڪم ڀلو ٿيو. فردوس جي خبر پيئي؟ نه، فردوس ڪهڙي منٺار واري مائي وري ڀڄي وئي ڇا؟ اڙي نه بابا اها نه يار، هي فردوس عاشق اعواڻ جيڪا وفاقي مشير ناهي جيڪا اطلاعات واري يار، وزيراعظم جي مشير آ يا براء اطلاعات، انفارميشن منسٽر آ جيڪا. اڇا اهو آپا فردوس عاشق اعواڻ جو چئين ٿو نه، ڇا ٿو چئي اهو ڀلا؟ اها وري چوي ٿي ته معنيٰ اها بيماري جيڪا آهي اها خطرناڪ ضرور آ پر جان ليوا ناهي معنيٰ ماڻهو مري نٿو سگهي ان سان. ڇا؟ جان ليوا ناهي؟ باقي اي دنيا ۾ جيڪا ماڻهو مئا ني ڀلا هوائي فائر تي مئا آهن ڇا؟ انهن جو ڪو سڱاوتي تڪرار هو يا پاڻي جي واري تي جهيڙو هو؟ يار مون کي اهو سمجهه ۾ نٿو اچي ڏنا ته اهي وزيراعظم ڪهڙا پنهنجا مشير رکيا آهن يار. ڏس نه يار هن کان پاڻ وارو ڏس معنيٰ وزير اعليٰ ڪهڙو ڪم ٿو ڪري سائين مراد علي شاهه معنيٰ اهو به ڪم ٿو ڪري ان سان گڏ سائين ناصر شاهه اي مرتضيٰ واهه واهه سعيد غني آ اڙي جائي يار سعيد غني تي ياد آيو سعيد غني کي ٻڌو آ جيڪو آ اهو وائرس جيڪو آ ان جو پازيٽو آيو آ. الله خير ڪري هي پاڻ وارو تعليم وارو وزير. باقي نه ته مان باقي يار سعيد غني مهيسر ئي ڳالهه ٿو ڪيان يار اهو ئي پاڻ وارو تعليم وارو جيڪو صوبائي وزير آ ڀلو ماڻهو آ يار. يار الله خير ڪري ماڻهو ڀلو آ الله حياتي ڏيس بچاء ته اٿس نه ابا. بابا الله خير ڪيو اهڙي ڪا ڳالهه ناهي سائين جي پنهنجي معنيٰ وڊيو اچي وئي آ مارڪيٽ ۾ اهو چئي ٿو ته معنيٰ اهڙيون نشانيون معنيٰ مون کي آهن ڪونه علامتون ظاهر ڪونه ٿيون پر تنهن هوندي به معنيٰ مان پاڻ کي احتياطن معنيٰ ائين گهر ۾ آئسوليٽ ڪري ڇڏيو آهي گهر ۾ معنيٰ جيئن اسان وانگر ڪمري ۾ ويهي رهيو آهي هڪڙي جڳهه تي پر اتو به ويهي ڪم ڪري ٿو سائين ها اها وڏي ڳالهه آهي يار بابا سائين مراد علي شاهه جون ۽ ناصر شاهه جون ۽ مرتضيٰ وهاب جون جيڪي رپورٽون نيگيٽو آيون ها اهي بچاء الله خير ڪندو بچاء آهي يار اها ڳالهه ناهي ماڻهو احتياطي ماڻهو کي بچائي ٿو اصل ۾ ڏس نه يار اسان وارا ڏس معنيٰ اهي منسٽر سڀ ڪم ڪن ٿا ڏينهن رات هڪ ڪري ڇڏيو اٿئون ۽ اسان وارا ماڻهو ڳالهه کي سمجهن ئي ڪونه ٿا معنيٰ گهر ۾ ويهن ئي ڪونه ٿا ٻاهر گهمندا ٿا وتن ائين يار ڪمال ڪيندا آهن اهي اسان وارا ماڻهو به يار سمجهن ئي ڪونه ٿا. بابا ماڻهو سمجهي ويندا، تون به سمجهي ويا نه ته گهر ۾ ويٺو آن، ماڻهو پاڻهي سمجهي ويندا، الله خير ڪندو پوري ملڪ ڏي، تون هاڻي فون بند ڪر ته مان اهي صابڻ سان هٿ ڌوئي اچان وڃي ڪري. ڳالهه ٻڌ، صابڻ سان هٿ ڌوئجانء صابڻ، پر اهو گهٽ ۾ گهٽ معنيٰ ويهن سيڪنڊن تائين ڌوئجانء. اڙي بابا 20 سيڪنڊ ڇا پر مان 40 سيڪنڊ تائين هٿ ڌوئيندم تون رڳو فون بند ڪر. اسان کي ٿو سمجهائي، اسان کي ڄٽ لڌو اٿس. مان صابڻ چار پنج گسڪائي ڇڏيا آهن. او ادا! توهان کي به درخواست آ، هٿ ٻڌي ڪري مان نماڻا عرض ٿو ڪيان ته پنهنجي گهر ۾ هجو، زندگي بچايو پنهنجي ۽ پنهنجي ٻچن جي ابا! خيال ڪندؤ پنهنجو ته سڀئي دوست يار هاڻي ڏنو هوڏي گهر ويٺو آ ٿيو، مان هتي اڪيلو ويٺو آن. هونداسين، حياتي هوندي ته وري ملداسين نه. باقي اسان وتئون ماڻهن ۾ ٿاڦوڙا هڻندا، هٿ ملائيندا، زوري سڃاڻ هجي نه هجي جهپ ڀاڪر ڇا جي لاء؟ پري ڪڍ في الحال هالي. جان بچايو پنهنجي ۽ پنهنجي مائٽن جي. خدا حافظ.